ٻار جنھن مھل اما جي پيٽ ۾ ھوندو آ، چئوباز رستا بند، اتي روزي ڪير ٿو ڏي؟ الله ٿو ڏي. وري جنھن مھل اھو ٻار پنھنجي اما جي پيٽ مون ٻاھر نڪتو، پيٽ جي اندر روزي پئي ملي ناڙي جي ذريعي سان، دائيء چيو، وارو ڪيو بليٽ گهرايو، وارو ڪيو بليٽ گهرايو، بليٽ سان انهي ناڙي کي ڪٽي وڌئين، ويچارو ننڍڙو ٻار دانهون پيو ڪري، چيخون پيو ڪري، زبان حال سان چئي پيو، يا الله! هڪڙو روزي جو دروازو هو، اڄ هن دائيء ته اهو روزي جو دروازو ڪٽي ڇڏيو آ، هاڻي ته مون کي ڏند به ڪونهن جو مان ماني چٻاڙي سگهان، مون کي ته ڏاٺون به ڪونهن جو مان گوشت کائي سگهان، يا الله هاڻي منهنجي رزق جو دروازو ڪٿون ٿيندو؟ الله سائين فرمايس، مايوس نه ٿي، غمگين نه ٿي، وهديناه النجدين، جيڪڏهن انهي دائيء تنهنجي روزي جو هڪڙو دروازو ڪٽيو آ ته مان الله تنهنجي امان جي ڇاتيء ۾ ٻه روزي جا دروازا ٿو کوليان. کوليائين، هڪ دروازو دائيء ڪٽيو ته ٻه دروازا کوليائين. دروازا ته روزيء جا کوليائين پر انهن روزيء جي دروازن مان کير جي چوسڻ جو به سبق ڏنائين. سبحان الله اما هوندي آهي نه. اسان جي سنڌ جي اسان جي اما جيجل جنھن مھل پنھنجي ٻچي کي ٿڃ ڏيندي آ ته ھڪڙو ھٿ ھيٺئون ڏئي ٻيو ھٿ مٿئون پيشاني تي رکي ھٿ ۽ پير ان جا ٻنڌي تنجڻي ۾ پوء ان کي پنھنجو ببڙو وات ۾ وجھندي آ والذي قدر فھديٰ اڙي تنھنجي ماء ته رڳو ايترو ڪيو جو ھڪڙو ھٿ ھيٺئون ڏئي ٻيو هٿ پيشاني تي رکي ڪري پنهنجو ببڙو تنهنجي وات ۾ وڌئي، باقي هي توکي ڪنهن سبق ڏنو ته انهي اما جي ببڙي کي زبان جي مٿون تارون جي هيٺون رکي ڪري چسڪارو ڏيندي ته کير اچي ويندو. الله سائين فرمائي انهي کير جي چوسڻ جو سبق ڏيڻ واري تواري ماء ڪانه هئي، مان الله هيس. سبق ڪنهن ڏنو هيو؟ ڪن اما چوندي آهي ته هيئن چوس. وري ٻار جنھن مھل ٿورو وڏڙو ٿيو، وات ۾ ٻه ڏندڙا آيس. اوچتو ھڪڙي ڏينھن بک جي ڪري تڪڙ جي ڪري جو اما کي ڇاتيء ۾ چڪ ھنئين ته اما کي به ڪاوڙ اچي وئي. چماٽ هڻي ڪري کٽ تي اڇلايائينس. ويچارو ننڍڙو ٻاهر دانهون پيو ڪري. اما مولوي صاحب ڏي مصري موڪلي ته هيء مصري پڙهي ڏي ته ٻار منهنجي جان ڇڏي. مصريء تي جان نه ڇڏيائين ته لڪڙيون ڇاتيء کي ٻڌي ڇڏيائين. رات جو جيڪڏهن ٿڃ جي لاء روئي پيو ته هن کي ٿڃ ته ڪانه پئي ملي. رهندو اما چماٽون هڻي ڪري سمهاريس پئي. ننڍڙو ٻار پيو چوي، يا الله! تو ته روزي جا ٻه دروازا کوليا ها، اڄ ته اما اهي ٻئي دروازا بند ڪري ڇڏيا هن. اڄ اما ته مصريون پئي ٿي پڙهاوئي، اڄ اما ته چماٽون ٿي هڻي، هاڻي منهنجي روزي جو دروازو ڪٿئون آ؟ الله سائين فرمايس، مايوس نه ٿي، غمگين نه ٿي، جيڪڏهن مان تنهنجي روزيء جا ٻه دروازا بند ڪيا هن ته مان الله تنهنجي لاء هاڻي چار دروازا روزيء جا ٿو کوليان. وانزلنا من السماء ماء طهورا آسمان مان بارش جي ذريعي سان هڪڙو روزي جو دروازو فانبتنا به حبا هي جوئر هي ٻاجهري هي ڪڻڪ، هي ساريون، هي سبزيون، هي ٻيو روزي جو دروازو، وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاڪهة وابا، هي انبن جا باغ، صوفن جا باغ، زيتونن جا باغ، نارگن جا باغ، ڏاڙهين جا باغ، هي سڀ وري ٽيون دروازو روزيء جو اتون ٿو کوليائين، وان لڪم في الانعام لعبرة نسقيڪم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا جيڪڏهن مان تنهنجي روزي جا ٻه دروازا بند ڪيا آهن، هاڻي تنهنجي مرضي آ مينهن جو کير پي، تنهنجي مرضي آ ڍڳين جو کير پي، تنهنجي مرضي آ ٻڪرين ۽ رڍن جو کير پي، سوين کير جا دروازا توکي کولي ٿو ڏيان.